سب موجودہ مغز کی اور دوا لے شو سکوٹی والا ایلوڑو انتظامیہ والا ایلوڑو صداقہ دا گیم شروع دے ایس ایک شالی بنا خستا نل دریا ما خبرہ دالتا آرو لگیا دے دا کنڈیڈیٹو کا سول نشتا اش مارا شروع کری دے تو شروع ہی کری دے سب سے مرضی دے اے بخبالی مرضی اور کی گئی دا پی ٹی آئی والا کا سوال اور کی نوست دی دا بابا او دا جمیل کا سوالی اونا آؤٹ کو دیا دا بوری آرو خبر وکا سب یا موت روش ہم موکر رکی ہوئے دو ظلم نا دے بیت سے شدی دو پراڑ نا دے بیت سے شدی من تو سنٹر کرم تھا موت اپا یوں کی موت ممبری نہ رکھے والی نہ رکھے سے چلنے واجہ سے دے نہ اوپر لیمیٹ کی سے پاکستان آئے شلنا دے چلو نہ کلشی گوب چلو بلکہ دا خبالی علکے دا محرومیونو خبر اب گو تب ہوتا نا وہ اگا آگا خبر تب ہونا پریگا دے تیلا زور اوٹ دا لور دا کی کور بھی دے تب اپنی یولا کامیا سر اٹھونا خرب بھائے پدرے سر اٹھونا پونی ما پونی ممبر کھڑے دا سانڈر کرم سلم کم گڑے دے زیادہ ہی کم گڑے دے تب وہ کانٹنگ کی نہ کھرے کچھری سوپ وہ شباب انتخابات کے نواب مطلبہ خدا ہے سبلتا بھی کا دوبارہ ہے وقت نہ شکاوا تو نے حلقے گلو گا نہ اپنی گلے گلو گا تو چوپ مرکی تو ٹھولا اوپ مرکی تو سرکاری اٹھولا جلی والا گئے سے کھلا سڑھائے ہرکی گی چالو اور سارا تور دا سرکاری اٹھولا پیندو سارا پیدوائے اخبر سڑھائے بجید کے آخر مچوتا لوٹ شو کتبو آوان بولے ووس مزدگارہ پوری دا گو خبرو بری غاور وکا کانے کی گی نمو اسلام آباد پوری یعنی نم نمو چپل پو نمو نے چپل پو خوئے کی نمو کیڑی پو خوئے کی پر خمانڈی اسلام آباد تھا ڈی جاؤک تھا جوان رسو 126 دن در نا امرول ورگڑی دے 130 دن دمور تھا ارادہ دے ارادہ دے اکنہ دے مدرخواس کہو سنے لکھوں کانٹیم شروع دے ارو تاویا سنے توپت شاہی نہ دے ممبر پا عوام جوڑے گی عوام سدہ کاوشوا ظلم وشو زیادہ وشو بعد کدا کانٹیم سنے بندے دخون خرابی ہونے خطرہ دے و سلام.